کیتی، شروع کیتی ہے میں رستے ݙو کوشش کرینا۔ ٻہوں ہی خوبصورت ساݙا علاقہ ہے۔ اے کیا خالی کھڑی ہے؟ کھا ڳیا ہوں، لاوا کھا ڳیا ہوں۔ ایں پاسے تھی ڳیا کھرکی تے ایں پاسے تھی ڳیا کندائی۔ میں درمیان دے وچ ہاں۔ اتھاں بند دے اتے ہاں تے اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، اے خانواہ آلی سائیڈ تھی ویندی ہے، موضع خانواہ۔ خانواہ کنوں تساں اڳی تے فاضل پور، راجن پور، کوٹ مٹھݨ، نوشہرہ، اے سارے رستے اتھاؤں کر لڳدن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ میں ہیں ٹائم دوستو بند دے اتے سفر کریندا پیاں، کوٹلہ غلام شاہ دے سامݨے بند تے وستی جت آلا دے نزدیک۔ ہک پاسوں سرکی ہے، ہک پاسوں کندائی ہے۔ تے سامݨے تھی ڳیا، تہاݙے سامݨے ݙیہدے پیو خانواہ۔ تے میں بند دے اتے سفر کریندا پیاں۔ میݙا اے خوبصورت وسیب ہے، میں تہاکوں وسیب ݙکھیندا رہ وینداں۔ میݙی کوشش ہوندی ہے جو میں وسیب ݙکھاواں اپݨے علاقے کوں، اپݨے دوستیں کوں، جیڑھے ٻاہر کھڑن، خاص کر کوئی سعودیہ کھڑے، کوئی دبئی کھڑے۔ تے اے فلڈ آیا، فلڈ نے تباہی کیتی۔ اتھاں اس ویلے اڄݨ تک وی لوکیں دیاں مݙیاں پین تھیاں ہیندے اتے، بند دے اتے۔ غریب غربا لوک ہن، کجھ بݨیندے ودن، کجھ بݨا چکے ہن۔ تے اے سامݨے تھی ڳیا خانواہ، خانواہ ہوندے پروں تھی ڳیا نوشہرہ، نوشہرہ توں فاضل پور، راجن پور، ارائیں دی وستی تے کوٹ مٹھݨ۔ تقریباً اگر تساں ونڄݨا ہے کوٹ مٹھݨ دا، تساں ہک ذہن بݨائی کھڑو، اتھوں تساں ونڄ سڳدو بالکل۔ اتھوں تقریباً مکمل 1.5 گھنٹے دا سفر ہے، اگر تساں خانواہ کنوں ویندو تے 1.5 گھنٹے the total سفر ہے۔ ہیندے واسطے تہاکوں اگر تساں ونڄݨے تاں تہاکوں پہلے سیت پور آوݨا پوسے، سیت پور کنوں ول تہاکوں آوݨا پوسے کوٹلہ خان گڑھ، خان گڑھ ڈوما کنوں ولا کوٹلہ غلام شاہ، ول اتھاں بند تے چڑھ آسو مراد سخی آلا دربار گھن تے، روڈ گھن تے۔ اے خوبصورت تساں دی خوبصورتی ݙیہدے پیو سو۔ جیڑھی جاہ تے بند ترٹا ہا، او جاہ تہاکوں ݙکھیندے پیوں اساں۔ اگر بند نہ ترٹدا تاں ساݙے علاقے دا کٻاڑا تھی ویندا۔ اے جیڑھے دوست ٻیٹھے نے سارے ݙیہدے پیو سو تساں۔ تے تہاکوں بند ݙکھیندوں، ٹھیک ہے نا، ٹچ رہسو۔ جی دوستو، میں تہاکوں جی ݙسیندا پیا ہم جو میں ایں پاسے تھی ڳیا کھرکی تے ایں پاسے تھی ڳیا کندائی۔ میں درمیان دے وچ ہاں۔ اتھاں بند دے اتے ہاں تے اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، اے خانواہ آلی سائیڈ تھی ویندی ہے، موضع خانواہ۔ خانواہ کنوں تساں اڳی تے فاضل پور، راجن پور، کوٹ مٹھݨ، نوشہرہ، اے سارے رستے اتھاؤں کر لڳدن۔ اے 1 گھنٹے دے وچ تقریباً اگر تساں ٻیڑی کراس کریندے وے، اڳی تے 1 گھنٹے دے وچ تساں نوشہرہ پڄ ویسو۔ ارائیں آلی وستی تھی ڳئی، نوشہرہ تھی ڳئی۔ اگر تساں آوݨا چاہوے سیت پور، سیت پور کنوں خان گڑھ ڈوما، خان گڑھ ڈوما کنوں کوٹلے غلام شاہ، اتے بند تے چڑھ آسو، سامݨے پتݨ ہے، اݙوں تساں کندائی آلا پتݨ وی ونڄ سڳدو۔ 1 گھنٹے دے بعد رائٹ، 1 گھنٹے دی ڈرائیو توں بعد تساں نوشہرہ، 1.5 گھنٹے دے اندر اندر مکمل طور تے تساں کوٹ مٹھݨ ونڄ سڳدو۔ بقایا تہاکوں اے علاقہ ݙکھیندا میں، اے بند ہا، اے ترٹا ہا، اے تہاݙے سامݨے تے۔ اے درمیان دے وچ ہک بند ترٹ ڳیا، ݙو جہیں تے ترٹا بند۔ ہک اے ترٹا پئے، ہک پروں ترٹا پئے ہیں کنوں۔ تے اے ݙکھیندا تہاکوں، اے جݙݨ ترٹا ہا، اگر اے نہ ترٹدا تاں اے پورا علاقہ کوٹلے غلام شاہ دا ٻݙ ونڄے ہا۔ ٻݙ توں مراد ہے انہیں دے چھتیں دے اتوں پاݨی ولیا ونڄے ہا، گھریں دے چھتیں دے اتوں پاݨی ولیا ونڄے ہا۔ اے ݙکھیندوں تہاکوں اے جیڑھی ترٹی۔ اے ساری ترٹی پئی ہے بند مکمل طور تے۔ میرے خیال اتھاں گھر وی ہن۔ اے سلھاں ݙیہدے پیو تاں تساں سامݨے پن۔ اے گھر وی ڈھہہ چکے ہن، اتھے نال نال گھر ہن، غریب غربا رہندے ہن۔ گھر وی ڈھہہ چکے ہن۔ اے جیڑھی بند ہے، اے سامݨے اے ݙیکھو، اے ݙیکھو، اے ترٹی پئی ہے۔ نیچ ترکی پئی ہے، میں رستہ ݙو ہݨ کوشش کرینداں۔ ٻہوں ہی خوبصورت ساݙا علاقہ ہے۔ تے اے ٻاندھ جیڑھی ہے نا، اے ترٹ ڳئی ہے۔ تقریباً کوئی ٻاندھ ترٹی ہوسے، کوئی تقریباً ادھ کلومیٹر تاں ترٹی پئی ہے ٻاندھ۔ ݙو جئیں تے ولا ترٹی پئی ہے، ݙو کٹ ہے۔ اے ݙو کٹ ہے۔ تے ساݙا علاقہ ٻہوں ہی نیچرلی بیوٹی ہے۔ اگر تساں وزٹ کرݨا چاہندو تاں تساں آ سڳدو۔ اے ݙیہدے پیو سو سارا ٻاندھ ترٹ ڳئے۔ او مکمل طور تے کباڑہ تھی ڳئے۔ اڄ کل مچھی ٻہوں لڳدی پئی ہے۔ مچھی 3 کلو، 4 کلو، 5 کلو، 7 کلو دا ݙمبھرا لڳدا کھڑے کنڈی دے وچ۔ ماشاءاللہ، اے ہائے۔ نیچرلی بیوٹی ہے ساݙا علاقہ، بالکل۔ سامݨے تھی ویندے پئے خانواہ، جیئں تہاکوں ݙسیم، سامݨے خانواہ، ایݙو سرکی تھی ڳیا، اے کندئی تھی ڳیا، اساں درمیان اچ کھڑے سے۔ ٹھیک ہے، اے ݙیکھو، اے سارا ٻاندھ آوے اتھاں کے مکمل طور تے گھیرا ڈھہہ چکے۔ اے مکمل طور تے ترٹ چکے۔ اے میرے خیال اتھاں کے کنڈیاں لئی کھڑے۔ اے سامݨے کنڈیاں لئی کھڑے یا جالا لئی کھڑے، تلے میں لہہ۔ ایݙے تے مکمل ٻاندھ تباہ تھی چکے۔ ہݨ تاں بابا سینڑھیاں بݨیاں پئے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، اگر ساݙے علاقے وزٹ کرݨا چاہندو تاں تساں آ سڳدو۔ کمال دا علاقہ ہے، خوبصورت علاقہ ہے تے ٻہوں ہی اچھے لوگ ہن، مہمان پسند لوگ ہن، خدمت کرݨ والے لوگ ہن۔ تے اگر تساں ایں ونڄݨا چاہندے، سامݨے ݙیہدے پیو سو، سامݨے اے پتݨ ہے، پتݨ کنوں تساں گھنٹے دے اندر اندر، تساں 1.5 گھنٹے دے اندر اندر کوٹ مٹھݨ ونڄ سڳدے۔ ٻیڑی اݙی پئی ہے سامݨے، ٻیڑی ترٹی پئی ہے، ٻیڑی اے ترٹی پئی ہے سامݨے، وچ میرے خیال ٻݙ ڳئی ہے۔ اے کیا ودی ہے؟ اے کیڑھا پرندہ ہے؟ وٹا ماروں ایکوں۔ اݙ ویسے۔ اے کائے تاں اݙدا نہیں۔ اے تیری۔ او، اݙ ڳئی، اݙ ڳئی، اݙ ڳئی۔ دوستو، نیچرلی بیوٹی ہے ساݙا علاقہ۔ وزٹ کرو، آؤ اتھاں کے ݙیکھو ساݙے علاقے کوں۔ اے کیا ہے یار؟ اے مچھی تے نہیں، کنڈیاں سٹی کھڑے نہیں وے۔ ݙیکھوں، لڑ نہ پووے نا تے۔ ہاں؟ چاؤں چاہیں کوں اتے چاؤں۔ ہاں؟ ݙیکھی ڈھے نہ پوواں۔ اتھاں پور تے ہے، پروں آئے تے چینو۔ ݙیہدوں، چیک کرݨ نوں کڈھیندے تاں نہیں مچھی ہݨ۔ ہیں؟ ݙیہدوں ہے تے نہ وچ۔ اے خالی کھڑی۔ ایندے وچ تاں سانپے کائنی، کسا کائنی۔ ہیں؟ خالی ولا کی لڳدی ہے؟ اے کیا خالی کھڑی ہے؟ کھا ڳیا ہوسے، لاوا کھا ڳیا ہوسے۔ دوستو، بقایا میکوں ݙیسو اجازت۔ میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو۔ میں تاں چس تے آندا وداں۔ ہݨ تہاݙے نصیب وچ نہ ہووے۔ زندگی اے نہیں جو بے کم کر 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 تے مر ونڄو، لیکن اپݨے آپ کوں ٹائم ݙیوݨا پوسی۔ کوئی کوئی کوں خوش نہیں کریندا۔ تساں کروڑاں روپے کماؤ، جے تک تساں اپݨے آپ کوں خوش نہ کریسو، تہاکوں ٻیا کوئی خوشی نہیں ݙے سڳدا۔ اگر خوش رہݨے تاں اپݨے آپ کوں ٹائم ݙیو۔ تہاݙا 17واں سکیل ہے، 18واں سکیل ہے، اگر ٻیٹھے وے دفتر توں گھر، گھر توں دفتر اچ، کوئی زندگی کائنی۔ جے تک اپݨے آپ کوں ٹائم نہ ݙیسو، او تک تہاکوں اصلی خوشی نہیں مل سڳدی۔ اللہ حافظ۔ تھوڑی سستی آ ڳئی ہے، تھوڑی ویڈیو بھر۔